ها استاد ڳجهارت اچي ٿي، حق معنيٰ نه علم جو لوهه جو ٻولي، هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه، وه واه، وه واه، حق معنيٰ نه علم جو لوهه جو ٻولي. حق معنيٰ نه علم جو لوهه جو ٻولي. حق معنيٰ نه علم جو لوهه جو ٻولي، حق معنيٰ، حق معنيٰ سائين عدل نه ٿي چئي. بچي. حق معنيٰ انصاف نه ٿي چئي. بچي. حق معنيٰ ڪي خط، ڪي سڏ، ڪي وزير، ڪي ڪڙمي، ڪي هاري، ڪي نوڪر، ڪي بنگلا، ڪي گاڏيون، ها، ڪي گاڏيون، ڪي بنگلا، حق معنيٰ ڪي گهوڙا، ڪي مال، ڪي رزق، ڪي سائين ڇا ٿي چوي. حق معنيٰ سائين ڪي پير، ڪي پلاند نه ٿي چئي، ڪي خط، ڪي ليکڪ نه ٿي چوي. بچ سائين اڃا بچي. واه سائين واه، واه سائين واه، حاڪ ماڻا نه علم جو لوهه جو ٻولي، حاڪ ماڻا سائين ڇا ٿي چئي، حاڪ ماڻا سائين پيغام نه ٿي چئي، سلام نه ٿي چئي، ڪي داٻا، ڪي جيل، ڪي قيد، حاڪ ماڻا نه ٿي چئي، قيد. بچ سائين اڃا بچ. واه سائين واه، واه واه ٻيو، واه جي سوکڙي آ ٻيو، حاڪ ماڻا نه علم جو لوهه جو ٻولي، حاڪ ماڻا سائين ڇا ٿي چئي، حاڪ ماڻا سائين ڪي ڪرف، ڪي ڪڙا، ڪي سائين زنجيرون نه ٿي چوي. ها زنجيرون نه ٿي چوي، ڪي سئين داٻا ڪي دڙڪا نه ٿي چوي حاڪماڻا، حاڪماڻا سئين ڇا ٿي چئي، ڪي حاڪماڻا سئين ڇڻگ نه ٿي چئي، حاڪماڻا سئين ڪي سئين ڇا ٿي چوي، ظلم نه ٿي چوي حاڪماڻا، ڪي پيار ڪي محبت حاڪماڻن جا نه ٿي چوي. بچ سئين اڃا بچ. واه سئين واه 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 حاڪماڻا نه علم جو لوهه جو ٻولي، حاڪماڻو سئين ڇا ٿي چئي، حاڪمڙو سئين پڳ نه ٿي چوي ها ڪو فيصلو نه ٿي چوي حاڪماڻو ها. حاڪماڻي جو سائين ڇا ٿي چوي؟ حاڪماڻي جي سائين ڪا نظر نه ٿي چئي، ڪا سائين زور زبردستي حاڪماڻي جي نه ٿي چئي، ڪا ور ڪا پلاند حاڪماڻي جي نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. هل پنهل واه سائين واه واه جي سوکڙي آ ٻيو حاڪماڻو نه علم جو لوهه جو ٻولي علم جو سائين ڇا ٿي چئي علم جو سائين امتحان نه ٿي چئي علم جو سائين ڇا ٿي چئي قلم نه ٿي چئي علم جو ڪو پين پنو نه ٿي چئي ها ڪو سائين زبردستي ڪو هوشيار ڪو ذهن ڪو موڳو ڪو گونگو نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه علم جو علم جو سائين ڇا ٿي چوي علم جو سائين پگهار نه ٿي چئي تنخواه نه ٿي چئي علم جو علم جو ڪو رٽائرمينٽ نه ٿي چوي ڪا صحيح نه ٿي چوي علم جو ها علم جو سائين ڇا ٿي چئي ڪو پڙهيل ڪو داناء نه ٿي چئي ڪو سورهيه ڪو بادشاهه علم جو نه ٿي چئي علم جو ڪو هوشيار ڪو ذهين نه ٿي چوي علم جو. بچ سائين اڃا بچ. الله واه سائين واه واه سائين واه حاڪ ماڻو نه علم جو لوهه جو ٻولي لوهه جو لوهه جو سائين ڇا ٿي چئي لوهه جو ڪوئي ٽيئر ڪو گاڊر نه ٿي چوي لوهه جو ها لوهه جو ڪو پائپ نه ٿي چئي ڪو گلاس نه ٿي چئي ڪو لوهه جو ڪو ديڳ ڪو وٽو نه ٿي چئي لوهه جو. بچ سائين اڃا بچ. واه سائين واه لوهه جو لوهه جو سائين ڪو سريو نه ٿي چئي ڪو پائپ نه ٿي چئي لوهه جو ڪو ڪارتوس ڪو بندوق ڪو موزر نه ٿي چئي لوهه جو ها لوهه جو ڪو ڇري ڪو ڪات نه ٿي چئي ڪات لوهه جو. بچ سائين اڃا بچ. واه سائين واه واه سائين واه حاڪماڻا نه علم جو لوهه جو ٻولي لوهه جو. لوهه جو ٻولي. لوهه جو ٻولي واه سائين واه لوهه جو ڇا ٿي چئي لوهه جو سائين مارو نه ٿي چئي لوهه جو مارو نه ٿي چئي لوهه جو. بچ سائين اڃا بچ. لوهه جو لوهه جو ڪو سائين رم نه ٿي چوي ڪو تار نه ٿي چئي ڪو تند ڪو چنگ نه ٿي چئي لوهه جو تنگ چنگ. بچ سائين اڃا بچ. هاء واه سائين واه اڃا بچو ٿي وڃي حاڪ ماڻهو نه علم جو لوهه جو ٻولي لوهه جو ٻولي آ. لوهه جو ٻولي آ. لوهه جو آواز نه ٿي چئي آواز لوهه جو. بچ سائين اڃا بچ. لوهه جو ڪات نه ٿي چئي لوهه جو ڪهاڙو نه ٿي چئي ڪهاڙو لوهه جو. بچ. واه سائين واه لوهه جو سائين ڇا ٿي چئي لوهه جو لوهه جو سائين ڇا ٿي چوي ڪو چنگ نه ٿي چئي ڏاٽو لوهه جو نه ٿي چوي ها ڏاٽو. بچ سائين اڃا بچ سولي ڳجهار ته ڪونه ٿئي. واه سائين واه. ڳجهار ته مٿي تي چڙهي وئي اٿئي. ها يار ڳجهار ته واقعي پر هيئن ڀتر وانگر ئي ڀڃنداسونس. ها ڀڃ. ورائي ڏي ورائي ڏي. ها ڳجهار ته چئي ٿي حق ماڻا نه علم جو لوهه جو ٻولي. لوهه جو ٻولي حق ماڻو نه علم لوهه جو ٻولي لوهه ۾ ته مون کي سولي پئي لڳي. لوهه جو ڪوڙڪي نه ٿي چئي ڪپ گير لوهه جو نه ٿي چوي سائين ڪپ گير لوهه جو. بچ سائين اڃا بچ. واه سائين واه لوهه جو سائين ڇا ٿي چوي لوهه جو. لوهه جو سائين ڪا ترائي نٿي چوي. ڪو لوهه جو تئو نٿي چوي، تئو لوهه جو. بچ سائين اڃا بچي. اڃا بچي، لوهه جو سائين ڇا ٿي چئي. ڪو ڪٽ نٿي چئي لوهه جو، ڪو رنبو نٿي چئي. هاڻ ڳجهاڙ ته ڀڳي اٿئي لوهه جو ڪٽ. ڪٽ، ڪٽ ۾ وئي. ڪٽ ۾ وئي اٿئي. واه سائين واه، تاڙي، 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 تاڙي. لوهه جو ڪٽ، واه سائين واه. سهڻا سائين هاڻ ڳجهاڙ ته کي سڌي ڪيو. ها ابا ڳجهاڙ ته بلڪل سڌي ٿيندي. ها سائين ڳجهاڙ ته چئي ٿي حق ماڻا نه علم جو لوهه جو ٻولي. حق ماڻا اٿئي روڪڙا. علم جو ٿئي سر ۽ لوهه جو ٿئي ڪٽ جا ڪٽيل ٻولي ٿئي کپي، چي ٿي روڪڙا نه سر ڪٽيل کپي. واه سائين واه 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 تمام سهڻي ڳجهارت سائين ماشاءالله معنيٰ علم جو آهي سر واقعي سر حق معنيٰ اٿئي روڪڙا جا پئسا واقعي بادشاهن وٽ روڪ پئسا به هوندا آهن ۽ ٻولي اٿئي نه کپي ها. واه سائين واه، چئي ٿي ته روڪڙا نه سر ڪٽيل کپي، ٻولي کپي. ٻولي کپي. واه سائين واه، واه واه تمام زبردست، هي منهنجي خيال ۾ سر سورٺ هو. سورٺ هو نه سر. سر توهان اسان کي ڪونه ظاهر ڪيو، هاڻ توهان سر ظاهر ڪيو، سر سورٺ هو. واه سائين واه تمام زبردست ڳجهارت. چئي ٿي روڪڙا نه سر ڪٽيل کپي. جڏهن سائين سورٺ بادشاهه جيڪو هو نه پاڻ هي جيڪي مڱڻهار منگتا ويا سورٺ بادشاهه ڏي ته هن صدا ڪئي جيڪو توکي کپي مال ملڪيت سون مين توکي ڏيان پر سائين هن جيڪو منگتو هو ان چيو ڪجهه به نه کپي تنهنجو سر کپي ته من روڪڙا به نه چئي ٿو روڪڙا به نه ٻولي کپي تنهنجو سر ڪٽيل کپي. واه سائين واه تمام سهڻي ۽ سٺي سهڻي ڳجهارت هئي دوستو جي هي ڳجهارت توهان کي پسند اچي هي وڊيو توهان کي پسند اچي ته هن وڊيو کي لائڪ ۽ چينل کي سبسڪرائب ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندا جيئن ته ڳجهارت ڏني روشن پاڪستاني ۽ ڳجهارت کي ڀڳو حاڪم پاڪستاني ڀتر وانگر ته پيارا دوستو هاڻ موڪلاڻي ڪانهي سنڌ سلامت ساٿ سلامت. ساٿ سلامت.